بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله وصفيه وخليله. بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده وعبد ربه مخلصا حتى أتاه اليقين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا إلى يوم الدين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. موقفتك هو الجنة مسلمة يرو بلاوان بايتو عند المصائب سجد الراهي دبنيتشا شريعان تين شريعان إسلاما وهنده ولتقبتو تاتيتش ربين كين سبحانه وتعالى نبراسي كا بكا كمتو يرو كمتو إسين تجاجلتو تاتي هاريا تاتيتشا كنا والقبتي إرقما ربي نقح فرمان نسان الرهاجراتو مال نبرسيسني يرو دبين تكاهو dhukkubni akka ammaa kana taa'uun takkaahu ammoo kakana wal qabatu dhufee jedhe maal gochuu akka qabnu nu barsiisanii jiran jechaan. فعن عبد الرحمن بن عوف رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إذا سمعتم به يعني الطاعون بأرض فلا تقدموا عليه، وإذا وقع بأرض وأنتم بها فلا تخرجوا فرارا منه. عبد الرحمن المعوفي ربنا يسرها جالتو مال جدي يرقما ربنا غفر من نسان الرهاجراتو إساني جداني دقه جرا يقود أجيتني لبي أكا أما ديما جرو خنان طاعون بيتوكو سيني أجيتني جران مال قلتو تسيني رجراتا غربي يساني هنسينينا يقوبك بيسنجرتني اتخسينو تاتاتا أمو بيسان كيسا ديف أمو هم بينا جاني جيچار. حديثة كان بخاري مسلم تو غباسي جيچار. أجاج إسلامني كنير راهي مالي دا سيرو دا نما توكو غرا بيانغها الراهي غرا بيادي بي اتب أرغمتي تكاو اتباعي اتتي سينو تي جيچار. طاعون خجرمو كخنيني والفكاتو يقو أرغمي غرا بيساني سينو أبو يو بيا نمني سن اتجرو خيسا اللي خارغمو تاتاتي biyya san keessallee dheefa deemuu dhabuun shari'aan islaamummaa waggaadhe meeqa dura irraa nu seerte jecha. kana biyyiin keenya nagaa firaammanni isaan irraa jiraatu ummata isaa itti barsiisee jecha. kaa yeroo ammaa kanaahuu mana tokkotti bakka tokkotti dhoorgamanii tikfamanii taa'uu hijra sixii isa jedhu jecha. kanaaf namni muslimaa tokko wanti isa irraa eeggamu yagguun takkanaa isa muddate maaltu isarra jiraata? iimaana isaatiin cimaa ta'utu isarra jiraata jechaadha. ربي إساتي الرد سبحانه وتعالى توكله إركنو قجتو إسر رجلاتا يجار. أما اللي أمنتا قد ربي إسار راهي سبحانه وتعالى قباتو إسر رجلاتا. ربي كينا سبحانه وتعالى مال جرا قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. واتهندمته بلا اللي تاتو مصيبا كمنو والربي كينا سبحانه وتعالى نوف كتبتو نقهملي وانت إني نوفين كتبيني ننقهو. مسلم نيرو هنداه ربي سارت سبحانه وتعالى إركتا ريجانا نهي في ور نفكاتو نمنهن أوممنهن دمتو فإن ربي كيناتي في مرتي ربي كينا سبحانه وتعالى جلت تجران نيجا كانان أدى سبحانه وتعالى وانتبان انجل كيرو ركنا قرى ربي كيناتي إركنو كيسر راهي سبحانه وتعالى تمسى بربانو وان إني نوف كتبي مرتي إني نوف كنه أمتو اللي تاتو خير اللي تاتو شر اللي تاتو رب مكين الراهي جنة فرأجتو نور رجرات هجتشار. حديثة صحيح مسلمة كيستي مالتو أرقمي وفدي بني ثقيفة كقر نبي ربي صلنا غفر من نسان الرهاجرات رفي خيسة نمتي جذاما كبتوكو تتريجة مجذومة كتئ فأرسل إليه النبي صلى الله عليه وسلم نبي ربي نغفر من نسان الرهاجرات مال جرين إني بيع رسول ربي قد جورا فرفيج النام مال جانين اترقني ارجع فقد بايعناك ديبي وفي الراهي اجمتي سبيعني بيعا كان كيس الراهي فوني جلين جتشام. وفي الصحيحين أما اللي صحيحين خيستي لا يورد ممرض على مصح قال فياهن كم نتكا قال لين فياك أبدوتي مخوني إسرهن جراتو جتشار مال كمال نقر سيسا ديبي وولدت ددربو كمين الراهو الدوان وان تكا هوريس تأي نمس تأي الدباساني ترسيسون
وان شريعان إسلاما كيست اللي أرقم تأو الرهي برا نجم. قال صلى الله عليه وسلم نبي ربي نغافر من نسان الرهاجرات مالجان فر من المجذوم فرارك من الأسد. أما اللي نمتجا جذاما قبو الرهي ديسي akka dheefinna kan kee leenca dheeysitu irraa dheeysi jechaadha. Kan irraa wanti nuti barannu maaliidha? Asbaaba takkaahuu sababaa fudhachuun barbaachisaa ta'u jechaadha. Rabbi irratti subhaanahu wa ta'aalaa irkatuu walitti jechaadha. Yoo kana jennu uf eeggannoon nuti goonu kun maal ta'uu qaba? Haala rabbii keenya irratti irkannaa qabnuun. Maal nuti wanti nurraa eeggamu sababa asbaaba gochoodha malee haala dhibee ammaan tana jiru COVID-19 kana wal qabatee maal gochuutu nurra jiraata ka jennu irraa ilaallamu. Wanti inni tokkoffaan qulqullina keenya haalaan eeggachuutu nurra jiraata. Harka keenya yeroo irraa yerootti saamunaadhaan bifa bareedaa ta'een dhiqachuutu nurra jiraata jechaadha sirritti. Ammallee maaskii fayyadamuun akkuma san wanti harkaallee godhachuun yeroo mana keenyaa hibaanuu fi yeroo dalagaa waa qaqqabnu wanneen kanneen fayyadamuutu nurra jiraata jecha. Inni sadaffaan dhikrii yeroo manaa baanuutiif yeroo gara manaa seennu adkaara baay'isuun nurra jiraata. Keessattuu adkaara ganamaatiif galgalaa wal qabatee jechaadha. Inni arfeessoodhaa nama musaafahaa takkaahuu ammoo nama cabbatuu dhabuu irraahi fagaachuutu nurra jiraata jechaadha. Ammallee inni shaneessoodhaa fagaachuutu nurra jiraata bakkitoo namni walitti tuuchahe. Bakkitoo namni walitti baay'atee irraa fagaachuutu nurra jiraata. Ammallee yoo dirqama ta'ee qabaanu taane ammoo fageenya keenya addaan eeggannee fageenya keenya eeggachuudhaan haala amma dabarsine kanniin qulqullina keenyaaf waan fayyadamne eeggachuutu nurra jiraachaa jecha. Ammallee yogguu masjida deemnee salaan nu taate sijjaadaa mataa keenyaa takkaahuu minxaafa mataa keenyaa fayyadamutu nurra jiraata jechaadha. Inni torbeessoodha. تعدية السنن القبلية والبعدية في البيت. الرهدوم ماليدا سنة دراتي في سنة بودا منين كن خيستي راوجو تنور رجلات جتار. إني سديت فان قرآن يقو قرانو مصحف متا كنا الرهي قراو جتار. يو كمسجد ديمنو تاداته قرآن متا كنا قبني را ديمني قراو تنور رجلات. يقو قرآن متا كنا كن قبن تاته حال أما كانت جوال تكاهو موبايل الابليكيشن قرآن بوفني إسا فيدموتو نور رجراتا يجاد. إني سقلي سودا مو يقو صلاة في مسجد ديمنو تكو ميترة تكا أدام فقاني صفي كينا صلاة كينا صلاة تو نور رجراتا يجاد. كان أول قبتي أمو يقو قفانو فيم يقو هتفنو أكو مثلا مناديل تكاهو صوفتي تكاهو أمو محراب فيدموتو نور رجراتا يجاد. haala kanirraa hin darbee namtichaan tokko mallattooleen dhibee kanaa yoo ka itti argamu taate yoo ka of shakku taate wanti isarraa hin eeggamu gara mana fayyaadhaa ollaa isaa takka dhiyeenya isaa jiruutti deemee haala ofii baruun isarra jiraata. Kanaan xumurraadhaan tana erga rabbii keenya irratti hirkannee tawakkula isarratti goonee booda haalleen kanneen illee asbaaba takkaahuu sababoota kanneen illee fayyadamuun nurra jiraata jedha. وآخر دعوانا عن الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته. دعاة للهدى دنيا ودينا على منهاج خير المرسلين وبالحسنى نشق سبيل رشد إلى جنات رب العالمين.